14 آگسٽ 1947. مان پنهنجي تقرير جو آغاز هن شعر سان ڪندس. عشق آزادي بحال دست جو سما، عشق آزادي بحال دست جو سما، عشق منهنجي جان، آزادي منهنجو ايمان. عشق تي ڪيان مان قربان سڄي زندگي، عشق تي ڪيان مان قربان سڄي زندگي، مگر آزادي تي منهنجو عشق به قربان، عشق به قربان. جناب صدر، پاڪستان اهو وطن آهي جيڪو وراثت ۾ لجي رهڻ وارن کي مليو. اگر پاڪستان جي بنيادي دستور ڪرڻ لاء متحده هندستان مسلمانن جون هڏيون سورن جي جڳهه، خون پاڻي جي جڳهه استعمال ڪيو ويو. چنڊ روشن چمڪدار ستارو رهندو، چنڊ روشن چمڪدار ستارو رهندو، سڀ کان مٿي جهنڊو اسان جو رهندو. جناب صدر، ايتري تقرير جو اندازو اهو لڳائي سگهي ٿو جنهن تاڪيد پاڪستان ۾ پنهنجو تن، من، ڌن، ٻار، ٻچا، ڀائر، ڀيڻون ۽ عزيز و اقرار سڀ قربان ڪري ڇڏيا ۽ حاصل پاڪستان لاء لکن ماڻهن جام شهادت نوش ڪئي. ڪيترن ئي ماڻهن جي سامهون انهن ڪيترن ئي ماڻهن جي اکين جي سامهون انهن جي ٻارن کي قربان ڪيو ويو. ڪيترن ئي بيوسن جي سامهون انهن جي خاندان کي گهرن جي اندر بند ڪري نذر آتش ڪيو ويو. ڪيترن ئي ماين جي سامهون ويچارا دل پڪڙي ويهي رهيا. ڪيترن ئي پاڪدامن نهرن ۽ کوهن ۾ ٻڏي پاڪستان جي قيمت ادا ڪئي. بيشمار ٻار يتيم ٿي ويا، جيڪي سڄي عمر پنهنجي والدين جي شفقت لاء ترسيا. اي وطن، اي وطن سدا آباد رهين تون، اي وطن، اي وطن سدا آباد رهين تون، مان جتي به رهان آباد رهين تون. جناب صدر، هن جون واديون پنهنجي اندر دلڪش منظر پيش ڪري رهيون آهن. اسان اهو ڏسي رهيا آهيون ته اسان کي هر قسم جي آزادي موجود آهي، زندگي گذارڻ جي آسائش ۽ آسائش موجود آهي، پر اسان اهو ڪڏهن به ناهي ڀليا آهيون ته ان ۾ سر سيد احمد جي نگاهه، سلطان ٽيپو جو خون ۽ اقبال جو دور انديش ۽ قائد اعظم جي مسلسل جدوجهد ۽ ٻين اخبارن جا آثار به شامل آهن. مقصد اهو هن جو مقصد اهو هيو ته اسلامي ممالڪ جو حصول ڪرڻ. خدا ڪري منهنجي عرض پاڪ رهي تون، خدا ڪري منهنجي عرض پاڪ رهي ٿي، هي فضل گل جو انديشو زوال رهي. جناب صدر، اسان جو پيارو پاڪستان اهو ملڪ آهي جنهن کي حاصل ڪرڻ لاء ڪيتريون ئي قربانيون ڏنيون ويون ۽ اسان جو ملڪ پاڪستان آزاد ٿي ويو. آخر ۾ آئون هي شعر چئي پنهنجي جاء اٿندس. اسان مٽي وينداسين اي ارض پاڪ وطن، اسان مٽي وينداسين اي ارض پاڪ وطن، توکي رکيو آ زنده قيامت جي سحر تائين، قيامت جي سحر تائين.